أسعدتم أوقاتا في هذه الحلقة والتي بعنوان دراسة التوزيع الإداري للمناطق الكردية في سوريا، وهي دراسة قمت بها في نهاية العام 2012 وبداية العام 2013، اعتمدت فيها على مصادر سوف أذكر هذه المصادر في آخر حلقة من هذه الحلقات. اليوم حلقتنا عن تلتمر، تلبراك، زرقان أو أبو رأسين. أولا تلتمر تقع شمال شرق سوريا، وهي مركز ناحية تتبع منطقة حسكة وتبعد 40 كيلومتر عن مدينة حسكة و35 كيلومتر عن مدينة سريكانية على ضفة الخابور، وعلى امتداد لمسافة 1 كيلومتر تقريبا. يحدها من الجهة الشرقية الطريق الواصل بين حسكة وسريكانية، وأما جنوبا فيحد البلدة الأوتوستراد الذي يصل بين حلب وقامشلي. في عام 1933 هي بالأصل، حتى العام 1934 كانت بداية التوافد على هذه المدينة، حيث أن السكان القرية الأصليين كان لا يتجاوز عددهم 15,000 نسمة، ولكنها اجتذبت العديد من الأشخاص بسبب الموقع الاستراتيجي لها. أما القرى التابعة لهذه المدينة فلها تاريخ طويل يمتد إلى العصور القديمة، كما أثبتت أعمال التنقيب في بعض التلال القريبة من المدينة. التسمية: هناك رأي ضعيف يقول بأن التبادل التجاري للقوافل التجارية، وأن السلعة الأساسية للتبادل كانت التمر، لذلك سميت تلتمر بهذا الاسم نسبة للتمر والتلة الموجودة بالمنطقة، وهذا رأي ضعيف. وهناك رأي يقول بسبب مجيء أحد الوجهاء إلى هذه المنطقة واسمه زور تمر آغا، وقد كان كرديا متسلطا ولم يكن يسمح لأحد بالاقتراب من مكان اصطيافه فوق التلة، لذلك سمي التل باسمه. طبعا هنا أنا أذكر حتى الرأي الضعيف فيما يتعلق بالاسم، لأن الدراسة يجب ألا تهمل الأقوال حتى وإن كانت ضعيفة، لأنه لا يوجد شيء مؤكد ومنزل. بالنسبة لعدد السكان حتى بداية العام 2013 بلغ عدد سكان مدينة تلتمر حوالي 45,000، كانت تتوزع بالتساوي تقريبا بين كرد والآشوريين والعرب. المساحة تبلغ مساحة تلتمر 1980 كيلومتر مربع، وتتبع لها 76 قرية. هذا بخصوص تلتمر. أما تلبراك، نأتي إلى تلبراك. تقع تلبراك في شمال شرق سوريا، حيث تقع غرب نهر جقجق أحد روافد نهر الخابور، وهي مركز ناحية تابعة لمنطقة حسكة، تبعد 42 كيلومترا عن مدينة حسكة، كما تبعد 45 كيلومتر عن مدينة قامشلي. تلبراك من التلال الأثرية في سوريا، يعود تاريخها إلى 3500 سنة قبل الميلاد. عدد السكان بلغ عدد سكان تلبراك حوالي 50,000، هذا حتى بداية العام 2013. المساحة تبلغ مساحة تلبراك 116 كيلومتر مربع، وتتبعها 252 قرية ومزرعة، من ضمنها 73 قرية كردية تقع كلها في الجهة الغربية من تلبراك. هذا بالنسبة إلى تلبراك. نأتي إلى زرقان أو رأس العين. زرقان تقع في شمال شرق سوريا، وهي مركز ناحية تتبع لمنطقة سريكانية، وقد تم اعتمادها ناحية ولم يتم نقل الدوائر الخاصة بالناحية، هذا حتى العام 2000 بلاد 2013. وتبعد عن سريكانية 28 كيلومترا وعن حسكة 80 كيلومترا. التسمية هي التسمية هنا التسمية العربية بسبب وجود تلين. في المدينة ملتصقين بعضهما ويشكلان رأسين متقابلين. هذا بالنسبة إلى الاسم الجديد. عدد السكان: بلغ عدد سكان أبو رأسين زرقان مع ريفها 41 ألف نسمة في العام 2013. المساحة: تبلغ مساحة أبو رأسين 400 كيلو متر مربع وتتبعها 88 قرية. بالنسبة لزرقان لم أتوصل لعدد القرى الكردية فيها والعربية أيضا، أي لم أستطع تحديد القرى الكردية والعربية، وذلك لضعف الإمكانات وقلة المعلومات، وهذا ما يجعل من بعض المعلومات غير وافية تماما، وهذا أمر طبيعي عندما لا توجد هنالك إمكانيات. ذكرت أيضا أنا مستعد أي شخص يستلم هذه الدراسة ويضيف عليها معلومات كافية ووافية، أنا مستعد أن أعطيه الدراسة ويكون اسمه قبل اسمي. لكم الشكر. Zedîn Emo beyanî baş ser serê min ser çavê min hêja. Ala Ebdî Başa şev baş û bavê Mehmûd jî ser çavê me. Hecî Akan ser serê min ser çavê me. Kurd و Nesatira للاجئين وعرب وافدين. Belê, belê Ela hêja, belê. Dever a Kurda ye. Amediya Ereba tê di 100, 150 sal tişkî wilo ye. Ê pir em bên Şemer li devera Cizîrê Şemer belkî ew kevnin 150 salê wan. Hew. Hemîd Alsinkî êvar baş ser çavê min. Hecî Akan ser çavê min birê min ser serê min. Îro ji xwe vay em li ser Til Temir û Til Birak û Zirganê peyivîn û li Kurd dayî. Ev bû xeleka Mihemed Bekir êvar baş tu negiha ser. Ji xwe bi dawî bû xelek kin ne wê kin bijî hûn karin lê xweşik û darî bikin. Heger hûn bixwazin. Nestûrî rast rast dibêje Ela Ebdî Paşa ne Aşûrî ne û te berê gotî te berê xwe xelek gotî lê taybet li gorî lêkolîna dîrasata wek heyî mere dibêjî yan wek heyî dibêjî ji piştî wê dikarina rîna xwe jî yek karina rîna xwe bide. Di vê lêkolînê de min berê jî got ne rîna min e dîraseyê me dayî ser hevdû hew. Lê ana hûn ê dawiyê dibinarin ez ê bêjim tenê xatîme min nivîsandî ji cem min e ji pêvî wê na me jêder û mesder ji vir anî ji vir anî û ji xwe min berê ji wer şîrove kir ser vê mirsê. Îro ev xeleka me bû wilo kurdayî û hew. Bi hêvî min ku we sûdak fêdak jê girtibe wê baş be. Dimîne xeleka bê jî ji xwe xeleka bê jî ew jî em ê li ser em ê herin Tirbespiyê û Çilaxe û Girikê Legê û Dêrikê. Dêrikê ji xwe ez bala xwe didêmê gelek Kurdê me hene nabêjin nema dibêjin Girkê Legê jî nema dibên Girkê Legê dibêjin Mehbedê. Tê çi ji wan re bêjin? Xeleka piştî wê Kurdê Latqiyê ne Şam, Bab û Izazê û Xatîmeyê û zê mesadirê xwe bêjin. Hew. Demek di xelek mane bi rêdan.